ہلو، منتوار بلوچ راج۔ یک پندل سازیں ریاستے کہ آئی ءَ را پاکستان، آ وتارا گوشی، وتارا ایٹمی طاقت گوشی۔ آئی ءَ 28 جولائی ءَ راجی مچی ءِ دارگ ءِ واستہ سرجم بلوچستان بند کت۔ آئی ءَ سرجم بلوچستان ءِ تہا ہزاراں کچا بلوچ ورنا چست کتاں، زالبول لٹ جتاں، زالبول چست کتاں کہ بلوچ یک جاگہ مہ بیت۔ بلے آ نزان کہ بلوچ ءَ تو ہرچی کہ جنے، ہرچی کہ آئی سرا تشدد کنے، آ ہمک ہمے چیزاں اش برزتر بیت و تئی خلاف ءَ یک جاگہ بی، منظم بیت۔ مرچی ما ہما ریاست ءَ را اے کلوہ دئیگ لوٹیں اور اے ریاست ءَ گوں ما ہوار ہرچی کہ پندل سازیں دومی ریاست ہستاں کہ آنی چم بلوچ ءِ زر، بلوچ ءِ وسائل ءِ سرا ایں، بلوچ ءِ مڈی ءِ سرا ایں۔ آہاں بھی گوشگ لوٹیں کہ شمارا چارگ لوٹی، شما حساب کتاب ءَ بلوچ ءِ ریکارڈنگ، بلوچ ءِ زر، بلوچ ءِ چیزانی گیش بلوچ ءِ مردماں بچارے۔ بلوچ یک زندگیں راجے۔ بچارے اے مردماں، ہمے گرم ءِ توکا اے جھل ءَ نشتگاں، بلے انگا نشتگاں، وتی راجی مزاحمت برجاہ داشتہ۔ نا تھنا ادا، بلے سرجمیں بلوچستان ءِ توکا، سرجمیں بلوچستان بندیں۔ تربت ءِ توکا ہزاراں مردم نشتہ تئی خلافا۔ ہما شال ءِ توکا کہ تو زالبول چست کتگاں، زالبول چست کتگ، دھرنا اش تراشا، ہما شال سرجم تئی خلاف پاد اتکا۔ ایشی بلوچ ءِ زندگی ءِ مثال، ایشی زندگی راج۔ بچار تو دلال مظفر گڑھ ءَ لوٹائینتگا، سرجمیں پنجاب ءِ دلال لوٹائینتگا، بلے انگا اے مردماں داشت کت نہ کناں۔ تئی دلال ترس ءِ آماچ بوت کناں، بلے ما ترس ءِ آماچ بوت نہ کناں، پرچا کہ ما وتی زمین ءَ نشتگاں۔ بلوچاں، بلوچ یکجہتی کمیٹی و بلوچ راجی مچی، راجی مچی ءِ یکیں کلوہ بوتا و مرچی بھی استیں کہ یک بئے بلوچاں، وتی تہا فرقاں ختم کنے۔ ما شما بس بلوچیں، نہ گوادری ایں، نہ تربتی ایں۔ ایش سوال ایش ایں کہ گوادر ءِ سرزمین ءِ سرا سوراب ءِ مردمے وتی ساہ داتا، سوراب ءِ بلوچ آتکا وتی ساہ داتا۔ گڑا ایشاں شو گیش مارا ہچ وڑیں درور نہ رسی کہ بلوچ یک جاگہ بہ، بلوچاں وتی تہا فرقاں ختم کنے اور ہر ہما چیز کہ مارا فرق ءُ درد ءِ توکا ختم بار کنگا ایں، ہما بار کنوکیں قوت ءِ دیما بوشتی۔ ایشاں گوادر سیل کو، ایشاں گوادر ءِ مخلوق دھمکی داتا یا آپ بند کو، دکاندار دھمکی داتا، بلے بچارے اے زرا شاہ نیمگا یک بلوچ سرزمین استے، آ سرزمین ءِ بلوچ اتکگاں و مئے کمک کنگایاں۔ مرچی چابہار ءِ توکا بلوچ ءِ واستہ احتجاج کنگ بوتا۔ ایشاں شو گیش مارا موقع نہ رسیت ما یک جاگہ بہ بیں۔ مرچی ما یک جاگہ نہ بوتیں، مرچی ما پشت کنزتیں، گڑا اے زمین ءِ تہا رتکگیں مئے شہیدانی ہون مارا معاف نہ کن۔ یاد بداریں کہ مرچی ما اگر 70 سال ءِ توکا وتارا بلوچ گوشگائیں، گڑا آئی ءِ صرف یکیں چیزے کہ ہمے وڑیں مات بوتگاں کہ آیاں ہمے وڑیں ورنا پیدا کتگ کہ آیاں وتی گڈی ساہ ءَ پہ بلوچ سرزمین ءِ سودا نہ جتا، وتی سر جال نہ کتا۔ سر جالی، بے میاری، بلوچ بوگ ءِ زندمان نیستیں۔ مارا سر جال بوگ نہ ایں۔ و من ہمے کلوہ ہما بلوچاں بھی دئیگ لوٹاں کہ آ لہتے کلدار ءِ واستہ وتی بلوچ برادر ءَ کشاں، وتی بلوچ برادر ءِ دلالی کناں، پنجاب ءِ ایجنٹ جوڑ باں۔ آیاں بھی ہمے دستبندی ایں کہ شما ایجنٹ مہ بئے۔ اور ہر ہما مات کہ وتی بچ ءَ را داری کہ آ بلوچ تحریک ءِ ہمراہ داری مہ کاں، ہما مات ءَ بھی گوشاں ما کہ انچو کہ تو مات ئے، گڑا تئی ءَ گیش حق مئے سرزمین ءِ گیں، مئے مکہ ءِ مات ءِ گیں۔ ہر مات وتی چکار بلوچ تحریک ءِ راہ ءَ دیم بیاری، دلال جوڑ مہ کنے۔ دلال جوڑ مہ کنے، سر دئوکیں بلوچ جوڑ بہ کنے۔ سر دئیگ ءَ شہ بید مئے کرا ہچ راہ نیست بلوچ۔ مئے دشمن سکیں بے رحمیں دشمن۔ مئے دشمن ءِ دل ءَ رحم نیست۔ اے نہ کہ بلوچ سرزمین ءِ توکا ایشاں شہ پیسر برطانیہ وڑیں یک ظالم و جابریں ریاستے اتکا۔ چی ءِ تہا شہید بوتگیں پتگانی واسطہ ہچ وڑیں زر و مالے نہ لوٹیں۔ مئے مطالبہ، مئے مذمت، ما وتی شہیدانی وت وارثیں۔ ما 2 کلدار ءِ واسطہ، 200 کلدار ءِ واسطہ وتی شہیدانی سودا نہ جنیں۔ او ہمے وڑ راجی مچی ءِ تہا ٹپی بوتگیں ہرچی کہ بلوچ ہستاں، آ مئے شمئے براتاں، مارا و شمارا یک زندگیں راجے علاج کنگ لوٹی۔ ہمے وڑ اے راجی مچی ءِ تہا ہما ریاست ءَ کہ بلوچ ءِ ہما مالی نقصان داتا، آئی ءِ لوگ بن داتگ، آئی ءِ چیز بن داتگ، آنی واسطہ بھی مارا شمارا وت یک جاگہ بوگی ایں، وت یک دومی ءِ کمک کنگ لوٹی۔ اے ریاست ءَ ما اے کلوہ دئیگ لوٹیں کہ بلوچ ہچ وڑیں حالت ءِ توکا وتی سرا جہل نہ کنت، وتی شہیدانی ہونا بہا نہ کنت۔ اے راجی مچی ءِ کاروان، راجی مچی ءِ تہا شہید بوتگیں ہر شہید ءِ لوگ ءَ رو، ہر ہنکین ءَ روت، آئی ءَ سوریں سلام پیش کنت، بلے آئی ءِ ہون ءِ بدلہ ءَ اے سرکار ءَ زر ءِ مطالبہ نہ کنت۔ انچو کہ شاعری ءَ گو، یک بلوچ پسگ ءِ بدلہ ہزار پنجابی فوجی بوت نہ کناں۔ بس ہما ساعت ءَ یاد بکنیں۔ شما جبر دیستگ۔ شمئے واسطہ منی تقریر یا منی لہتیں لفظ ہچ نہ آں۔ بس بچارے کہ اے زمین ءِ توکا کہ ما 1000 سالے نشتگا۔ دگہ بے فوجی کہ کیت، آ تئی سرا لٹ ءَ جان، ترا تیر جان۔ بس ہما ساعت ءَ یاد بکنے کہ تئی زمین، تئی مردم، تئی بلوچ، تئی دیما لٹ دیگ بوگ ءَ ایں، تئی گوار ءِ گوشاں چکگ بوگ ءَ ایں، گڑا تئی واسطہ انگت برز بوگ ءِ واسطہ چی پش کپتگ؟ ہچ پش نہ کپتگ بلوچاں۔ مرچی ما شمارا گوشگ ءَ ایں۔ زمین است گڑا ما استیں، دگہ ہچ نیستیں۔ زمین نہ بیت، ما بھی پش کپیں، کس پش نہ کپیت۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ راجی مچی ءِ تہا شہید بوتگیں ورنانی واسطہ یک سوگندے جوڑ کتگ۔ ما شمئے درستاں دستبندی کناں کہ وتی شہیدانی